السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳیا دوستاں دی خدمت دے وچ اڄ والی ہک نہایت ہی افسوسناک ویڈیو دے نال۔ جی دوستو، تساں ݙٹھا ہوسی کہ کجھ ݙیہاڑے پہلے کراچی دے وچ ساݙے ہک سرائیکی نوجوان ٻچے کوں، جیندا ناں عرفان بلوچ ہے، شدید ترین تشدد کر کے اس کوں شہید کر ݙتا ڳیا ہے، جیندا کہ ساکوں نہایت ہی زیادہ افسوس ہے اس ٻچے دی جوانی دے اتے۔ اڄے تاں اوندیاں مچھاں ہی ہݨ ودیاں لاہندیاں ہن۔ تاں اے جیڑھا عرفان بلوچ ہے، اے دوستو راہوݨ والا ہے اچ شریف دا۔ اچ شریف تحصیل لڳدی ہے اس کوں احمد پور شرقیہ۔ اے ہݨ جیڑھا حالیہ سیلاب آیا ہے، سیلاب دے وچ انہاں دا گھر ٻݙ ڳیا ہے۔ ہر چیز میں سمجھو بھئی سیلاب گھن ڳیا ہے۔ اس دے وقت انہاں دے رشتہ دار رہندے ہن احمد پور شرقیہ۔ اے وت شفٹ تھی ڳئے ہن احمد پور شرقیہ دے وچ۔ اس دا ناں محمد عرفان، قوم دا بلوچ، ولد محمد رمضان۔ اس دے کجھ رشتہ دار کراچی رہندے ہن تے ایہو پروگرام بݨے بھئی ہݨ گھر وی بݨاوݨا ہے، گھر کوں چلاوݨا وی ہے، سارا کجھ کرݨا ہے تے کوئی محنت مزدوری کروں، اتھاں تاں ہݨ ہے کونا۔ تے بھئی ٹردے ہیں کراچی، اتھاں جیڑھا ہے نا کوئی مزدوری کریندے ہیں۔ اے اپݨے شہید تھیوݨ توں ݙو ترے ݙیہاڑے پہلے اپݨے رشتہ داراں دے نال ویندا کراچی۔ تہاکوں پتہ ہے اڄ کل ٻچیاں کوں بڑا شوق ہے ٹک ٹاک دے اتے، سوشل میڈیا دے اتے ویڈیو بݨا کے اپلوڈ کریندن۔ تاں اے عرفان بلوچ تے نال اس دے رشتہ دار اے عائشہ منزل دے کوئی فلائی اوور they تلے ٹک ٹاک the video بݨیندے کھڑوتے ہن۔ اتھاں پولیس دا ڈالا آ ڳئے۔ انہاں آکھیا، "کیا کریندے پئے ہو؟" انہاں آکھیا، "جی اساں تے ویڈیو بݨیندے کھڑوتے ہیں۔" انہاں آکھیا، "چلو ٻہو ڳلی دے وچ۔" ڳلی چ گھن ڳئے، انہاں دے اکھیں تے پٹی ٻدھی نے چا، انہاں کوں سی آئی اے دے دفتر گھن ڳئے۔ تشدد، بڑا شدید ترین تشدد کیتا نے، مارا نے، کٹا نے، اتنا زیادہ کیتا نے کہ عرفان بلوچ جیڑھا ٻچہ ہئی، اے شہید تھی ڳئے۔ اس توں بعد اس کوں ہسپتال گھن ڳئے، 36 گھنٹے گزر ڳئے ہن۔ ورثا کوں تاں پچھوں پتہ ہی کونا ہئی بھئی کے وقوع تھئے، کے نہیں تھیا۔ او تاں مختلف اپݨے دوستاں کوں فون کریندے ہن کہ یار رابطہ نہیں تھیندا پیا، ݙیکھݨ پتہ کرو۔ سارے تھاݨاں توں پتہ کرایا ہے، بڑی مشکل نال انہاں کوں پتہ لڳا ہے کہ فلاں تھاݨے دے وچ، پتہ وت اے لڳا کہ او شہید تھی ڳئے۔ ورثا وی پہنچ ڳئے اتھاں۔ اس توں بعد ایدا لاش the post mortem وغیرہ کرایا نے، ایدھی سردخانے دے وچ ہئی ڈیڈ باڈی اس دی۔ ورثا اتھاں پہنچن احتجاج واسطے۔ تے سہراب گوٹھ دے وچ جیڑھا ایدھی دا سردخانہ ہے، اوندے سامݨے روڈ دے اتے انہاں اس معصوم ٻچے دی ڈیڈ باڈی رکھی ہے تے اتھاں شدید ترین احتجاج کیتا نے۔ جیڑھیاں ساریاں سرائیکی صوبے واسطے کوششاں کریندیاں پئین، اپݨا جماعت پرست، او وی پہنچ ڳئے اتھاں۔ خاص طور تے جمعیت علماء اسلام، انہاں ٻہوں بھرپور شرکت کیتی اس دے وچ۔ تے جیڑھا اتھوں دا اپݨا بار کونسل دا صدر ہے، او وی اتھاں پہنچا ہے تے شدید ترین احتجاج کیتا نے۔ تے اس توں بعد ایف I R کٹی نے، جیڑھی کہ وت اے نہایت ظلم اے کیتا نے کہ جیڑھا ٻچہ شہید تھئے عرفان بلوچ، اوندے تے ایف I R ݙتی نے۔ تے وت اس دے جیڑھی قتل دی ایف I R ہے، او پولیس آلاں اپݨی مدعیت دے وچ درج کیتی ہے، جیڑھا کہ ہک نہایت ظلم ہے۔ قاتل ہی خود ہووے تے مدعی وی خود ہووے، اے ہو نہیں سڳدا۔ وت ڈی I جی کوں جیڑھا پتہ لڳا تاں سݨدے پئے ہیں بھئی اے کیس ہݨ ایف آئی اے کوں ٹرانسفر تھی ڳئے۔ اے وی سݨدے پئے ہیں کہ ست اہلکار جیڑھا ہے نا، او انہاں معطل کر ݙتے۔ کوئی آہدا پئے ڈسمس فرام سروس تھی ڳئے۔ بہرحال، اے کوئی انہاں دی سزا نہیں۔ ہک قتل دی سزا اے نہیں جیڑھی کہ انہاں کوں ملدی پئی ہے۔ انہاں تے شدید ترین جیڑھا ہے نا بھئی، ایکشن گھنݨا چاہیدا ہے کہ ہک معصوم ٻچے دے نال اتنا ظلم کیوں کیتا ڳیا؟ کیوں اس کوں شہید کیتا ڳیا؟ اس دا قصور کیڑھا ہے؟ کیا اس تے پہلے کوئی ایف I R کٹی ہوئی ہے؟ کیا او جرائم دے وچ ملوث ہے؟ او تاں کوئی جرائم دے وچ ملوث ہی کونہی، اس تے ایف I R ہی کونہی۔ اے تاں معصوم ٻچہ ہے، ایندی شکل ݙیکھو، ہک شکل کولے دہشت گرد لڳدا ہے یار۔ اتنا ظلم، اتنی ناانصافی، اے سندھ حکومت دے اتے ہک سوالیہ نشان ہے۔ اے وزیر اعلیٰ مراد علی شاہ صاحب، اے تہاݙی کارکردگی تے وی سوالیہ نشان ہے کہ تہاݙے اس روشنیاں دے شہر دے وچ کے تھیندا پئے؟ ہک روشنیاں کوں رسول آباد آکھا ویندا ہے، روشنیاں دا شہر آکھا ویندا ہے۔ اے تاں غریب پرور شہر ہے کراچی۔ اتھاں تاں پاکستان دے ہر کونے توں لوگ اتھاں مزدوری کرݨ واسطے آندن۔ تے ایندے وچ زیادہ تر جیڑھا ہے، سارے جیڑھے اے سرائیکی بیلٹ دے سیاستدان ہن، اے وی اس دے وچ کتھائیں نہ کتھائیں قصوروار اے وی ہن۔ ہݨ میکوں آپ ݙسو، 24 کروڑ آبادی ہے پاکستان دی، 24 کروڑ، جیندے وچ 8 کروڑ آبادی ساݙے سرائیکیاں دی ہے۔ 50 لکھ سرائیکی اس ٹائم ساݙا کراچی دے وچ مزدوری کریندا پئے۔ ساکوں اڄ تک اپݨی پہچاݨ نہیں ݙتی ڳئی، ساکوں اڄ تئیں اپݨا صوبہ نہیں ݙتا ڳیا۔ ساݙی اس سرائیکی بیلٹ دے صدر سرائیکی بیلٹ اچوں رہن، وزیر اعظم سرائیکی بیلٹ اچوں رہن، وزیر اعلیٰ سرائیکی بیلٹ اچوں رہن، گورنر رہن، اعلیٰ اعلیٰ عہداں دے اتے ساݙے سرائیکی ٻیٹھے رہن، لیکن صرف انہاں کوں اپݨی کرسی دا لالچ ہئی، باقی کجھ وی کونہی۔ ہݨ ہک سوالیہ نشان ہے، ساری عوام دا مطالبہ ہے یوسف رضا گیلانی دے اتے کہ تساں پیپلز پارٹی چ ہݨ کیوں کھڑے وے؟ چھوڑ ݙیو پیپلز پارٹی کوں۔ ووٹ تساں اتھوں گھندے وے، سپورٹ تساں سندھ آلاں دی کریندے وے، جیڑھی کہ زیادتی ہے۔ اگر اے پیپلز پارٹی توں جیڑھے سارے ہݨ اے سرائیکی بیلٹ دے لوگ ہن، جیڑھے پاکستان پیپلز پارٹی نال کھلوتن، اگر او علیحدہ تھی ونڄن، انہاں کوں آکھن پہلے اس دا انصاف کرو، وت اڳلی ڳالھ کرو۔ کیا اے انصاف ساݙا حق نہیں؟ ساݙا حق بݨدا ہے۔ ساکوں تاں ہر پاسے جیڑھے ساݙے سرائیکی ہن، بلوچستان ونڄو تاں او ساکوں آہدن اے پنجابی ہن، ساݙے شناختی کارڈ ݙے کے ساکوں مار ݙیندن۔ کے پی کے دے وچ ونڄو، او آہدن پنجابی ہن، او ساکوں مار ݙیندن۔ ہݨ سندھ دے وچ ونڄو، او ساکوں مار ݙیندن۔ سندھ دے وچ ونڄو، کوئی کچے دے ڈاکو کھڑوتن، او ساکوں مار ݙیندن۔ ساری سرائیکی بیلٹ بنوں کول شروع تھیندی ہے تے او سندھ دے بارڈر تک لڳی ویندی ہے۔ اے ساری سرائیکی بیلٹ۔ کیا سہولتاں ساکوں ݙتیاں ڳئین سرائیکی بیلٹ آلیاں کوں؟ کیڑھی شے ساکوں ݙتی ڳئی ہے؟ ساݙے کول تے پیوݨ دا صاف پاݨی وی کونی۔ یقین کرو، اے خاص طور ڈی جی خان آلی بیلٹ تساں ݙیکھ گھنو، پیوݨ دا پاݨی کونی، کوئی سہولتاں کونی۔ وزیر اعظم صاحب ساݙے نال وعدہ کیتے کہ اساں ڈی جی خان دے وچ بݨیندے پئے ہیں کینسر ہسپتال، لیکن نہیں بݨایا ڳیا۔ کیوں نہیں بݨایا ڳیا؟ کینسر نال کیݙے سوہݨے سوہݨے جوان اس دنیا توں رخصت تھیندے ویندن۔ کݙاں کہیں سوچا ہے؟ ساݙے سرائیکیں دے بارے تاں کݙاں سوچا ہی نہیں ڳیا۔ ساکوں اڄ تئیں صوبہ نہیں ݙتا ڳیا۔ جیڑھی گورنمنٹ آندی ہے، او لالی پاپ ݙیندی ہے جی، تہاݙا صوبہ بݨدا پئے جی، تہاݙا صوبہ بݨدا پئے جی، جنوبی پنجاب بݨدا پئے، جیڑھا اڄ تک نہیں بݨا ڳیا۔ کیوں نہیں بݨدا پیا؟ کہ انہاں دی راج دہانی کلوز تھی ویسی، تھوڑی کم تھی ویسی، ہک وزیر اعلیٰ وچ ٻیا آ ویسی۔ اے تاں زیادتی ہے نا، ساݙے نال زیادتی ہے۔ ہݨ 24 کروڑ آبادی دے وچ 16 کروڑ ٻئیاں مختلف قوماں ہن۔ ہݨ تساں آپ ݙسو بھئی 8 کروڑ، اٹھوں تریہاں 24 تھیندے، 8 کروڑ آبادی ساݙے سرائیکیاں دی ہے۔ ساݙے سرائیکیاں کوں کیڑھا حق ملدا پئے؟ کوئی ملدا پئے؟ ساکوں تاں اپݨا حق ہی نہیں ملدا پیا۔ یقین کرو، بڑا افسوس لڳدا ہے۔ ساݙیاں کتنیاں قوم پرست جماعت، سرائیکی قوم پرست جماعت ہن جیڑھیاں کہ جدوجہد کریندیاں پئین، لیکن افسوس اے ہے کہ ساکوں اڄ تئیں اپݨی پہچاݨ نہیں ݙتی ویندی پئی۔ ساکوں اپݨی پہچاݨ ݙتی ونڄے، ساݙا حق بݨدا ہے، اے رائٹ ہے ساݙا۔ کیڑھیاں سہولتاں ساکوں ݙتیاں ڳئیاں؟ یقین کرو، کوئی سہولتاں، ساݙے کول تاں کوئی فیکٹریاں وی کونی۔ ساݙے کول تاں جیڑھا نا، اے جیڑھے تابکاری عناصر اتھاں عنصر جیڑھے نکلدے پئن، تے اوندے نال جیڑھا کینسر پھیلدا پئے، ساکوں تاں کینسر ہسپتال نہیں ݙتا ویندا پیا، ساکوں تاں پیوݨ دا صاف پاݨی مہیا نہیں کیتا ویندا پیا۔ علاقاں دے وچ ونڄ کے ݙیکھو بھئی کتنی کسمپرسی دی حالت ہے۔ اے الے ترلے گورنمنٹ دے نہیں مکدے پئے، لیکن جتھاں ہک ضرورت ہے ہک شے دی، تاں او ساکوں اویلیبل کونی۔ بہرحال، اے تاں سارے ݙکھ درد ہن جیڑھے زندگی نال چلدے رہسن۔ اتھاں ہݨ سوال اے ہے کہ کیا عرفان بلوچ دے قاتلاں کوں سزا ملسی کہ نہ ملسی؟ انہاں کوں تاں سزا ملݨی چاہیدی ہے۔ کوئی ٻیا ہووے تاں پولیس مقابلے پار کر لیندے، پولیس آلاں نال کے بݨسی جیڑھے اتنا ظلم کریندے پئن۔ جی دوستو، اے اڄ دی ہئی جیڑھی ویڈیو تہاݙے نال شیئر کیتی ہے۔ کل وت ملسوں انشاءاللہ کہیں نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔